ائله‌دیلر. و مصنوعی دئیک. منیم دانیشیغیما قولاق آسان عزیزلر، دیرناق آراسی دئییرم بورادا. گونئی آذربایجان میللی حرکاتیندا اولان، میللی حرکاتینی یارادان و اونو ایره‌لی‌یه ساری گؤتورن و آپاران و سورن میللتچی و حرکتچیلردیر. بونلارین چوخلو حیصه‌سی منیم کیمی، بلکه ده پولیتیکال و سیاسی سوادلاری گوجلو دئییل. من چالیشیرام اونلارین آنا دیلینده دانیشام. منیم دانیشیغیمی چوبانلار ائشیدیر. منیم دانیشیغیمی ایلمه‌چیلر ائشیدیر. منیم دانیشیغیمی امه‌یی تالانمیش و مدنیتی، کولتورو، دیلی، هویتی اوغورلانمیش، سوادسیز قالمیش، اؤز دیلینده سوادی اولمایان میللتچی و حرکتچیلریمیز، میللتیمیزین بو شرفلی اوغوللاری و قیزلاری، یعنی بالالاری ائشیدیرلر. ائشیدیرم، هردن بعضیلری منه دئییرلر کی، منیم قولاغیما چاتیر، چوخ سیاسی اصطلاحلار ایشلتمه‌دی. یعنی، فرانسیزجا، لاتینجه، ایتالیانجا، بیلمیرم، اینگیلیسجه اصطلاحلار چوخ ایشلتمیر. ائله منیم ده، آزسا دئییم سیزه، هنریم بودور کی، ائلیه بیلیرم آنا دیلیمله او تاپدالانمیش و ازیلمیش و مظلوم آنا دیلیمله مئساژیمی، هانسی آنلاملاری ایسته‌ییرم، هانسی معنالاری ایسته‌ییرم، چاتدیریرام میللتیمیزه. بو منیم دانیشیغیمدا هنریم و باشاریمدیر. سن، عزیز قارداش کی، اونلاری بیلیرسن، قطعاً منیم دانیشیغیمی دا آنلاییرسان. آمما اونلار کی، او سن دئدیگین اصطلاحلاری، مثلاً، فرض بویورون، من دؤزومون و تحملون یئرینه کی، بونو بیزیم میللتیمیزین 100%-و آنلیر، گؤنلو ایسته‌ییر تولرانس ایشلدم. ایشلدرم. آمما ایذین وئر، چوخ آز بو اصطلاحلاردان ایشلدک. بو پارانتزی، دیرناق آراسینی باغلیرام، کئچیرم اساس مطلبه. بلی، بیر ایلدیر آمریکانین B-2 اوچاقلاری مصنوعی، یعنی پترولدان، نفتدن دوزلینمه‌میش یاناجاق دنه‌ییردیلر و دنه‌دیلر و موفق ده اولدولار. یعنی، امتحان ائله‌ییب و آزمایش ائله‌ییب و مثبت نتیجه ده آلدیلار. بونلار مهم مسئله‌لردیر. و بو اوچاقلار بومبالارلا بو بیر ایلده اولان، کئچن ایلده اولان دنه‌مه‌لرین و آزمایشلرینی ائله‌دیلر. نظره گلدی کی، محمد البرادعی کی، بیز بئله دئییریک، اولا بیلر تورکیه‌ده یا قوزئیده یا آیری اؤلکه‌لرده بونون آدینی بیر آیری نوع تلفظ ائله‌یه‌لر. هر حالدا بیزیم میللتیمیز محمد البرادعی تانیر بو آدامی. بیلیرسینیز، آتوم انرژی آژانسی‌نین مسئولو، سوروملوسو، باشقانی‌دیر. بئله گؤرونوردو کی، ایرانا آرخا دورور بو آدام. ایرانا ساری دانیشیر. یعنی، ایرانی گؤزلور. بونون اخیر دانیشیقلارینی دا گؤردونوز. و ایرانی چوخ چتین سؤاللارین آلتینا آپاردی. بو کی، ایرانین بیر، بیز دئیه بیلمه‌ریک کی، ایران آتوم بومباسی دوزلتمک فیکرینده و آردیندا دئییل. ایکی، ایرانین بعضی مشکوک حرکتلری، فعالیتلری وار و بونلار تک انرژی ایله باغلی دئییل. اولا بیلر کی، آتوم بومباسی دا دوزلتمک نیتینده، فیکرینده اولسونلار. بعضی اثرلر و ایزلر گؤرونوب، بعضی فاکتلار و سندلر اللرینه کئچیب و ایراندان اونلارلا باغلی سؤال ائله‌ییبلر و ایران نت، کونکرت، سوموت و سویوت. یعنی آچیق جاواب و یانیت وئرمه‌ییب بو سورولارا. بونلار چوخ مهمدور. اوندان سونرا، بیلیرسینیز، دیک چنی تورکیه‌ده ایدی کی، مع‌الاسف تورکیه حکومتی هر حالوکاردا حتی ایذین وئرمیر. ایذین وئرمیر کی، آمریکا حسابینی تصفیه ائله‌یه، ایرانین ظالم، غدار، جبار و قان ایچن و اینسانلارا و میللتلره بؤیوک زیندانی تشکیل ائدن رژیمی ایله. و سونرا بیلیرسینیز، عبدالله بی گول بورادایدیلار. گئنه تورکیه مقاومت ائله‌ییر، شدتله مقاومت ائله‌ییر و بوتون امکانلاریندان یارارلانیر کی، آمریکانین قارشیسینی آلسین کی، ایرانلا ساواش آرالاریندا چیخماسین. و اونلار گلدیلر، دؤندولر. کئچن گونلرده بیلیرسینیز کی، تورکیه‌نین دیش ایشلری باخانی، یعنی خارجه وزیری علی باباجان بورادایدی. کئچن گونلرده ده بورادایدی. اؤنملی دانیشیقلار گئدیر. هر حالدا، چوخلو مسئله‌لر ده وار. بیلیرسینیز، من دانیشیغیمی چالیشیردیم کی، بیر 15، 20 دقیقه، 25 دقیقه اولسون و سیزلرین چوخ واختینیز توتولماسین. اونا گؤره ایسته‌دیم قیسا دانیشیم، آمما دئتایلی دانیشیم. یعنی، بعضی فاکت و سندلره دایاناراق دانیشیم. عزیزلر، وضعیت، دوروم چوخ کریتیک و حساسدیر. حاضیرلیغیمیز اولمالیدیر. بورادا بیر آیری نقطه‌یه ده اشاره ائله‌ییم. منیم کئچن ایلده 36 دفعه گؤروشوم اولوب. ایشیمیز یوخ. بعضی‌لری کی، مع‌الاسف بونو دئمه‌لی‌یم، بوشلوقدان یارارلانیب، گلیب، بلی، بوتون عؤمورلرینی، البته، من بوتون ایدئولوژی‌لره و دوشونجه‌لره حؤرمتیم، سایغیم وار. من مارکسیست، کمونیست دئییلم، آمما نه قدر بیر خریستیانا، نه قدر بیر یهودی‌یه، نه قدر بیر، خدمتینیزه عرض ائله‌ییم، بودایی‌یه حؤرمتیم وار، ائله او قدر ده بیر مارکسیست، کمونیسته سایغیم و حؤرمتیم وار. آمما صداقت آیری بیر شئیدیر. سن اگر 18 یاشیندان 42 یاشینا قدر 24 ایل مارکسیست-لنینیست اولموسان و بوتون یاتیریم و سرمایه‌وی، گوج و پتانسیلیوی او یؤنده و او یولدا، او ایدئولوژی‌نین و مکتبین اوغروندا هارجامیسان، خرجله‌میسن، صرف ائله‌میسن، ائله اورادا اول. اورادا قال. اورادا قال. اولا بیلر اینسان دؤنسون، متحول اولسون. آمما بیز بیلیریک، سن دؤنوب و متحول اولمامیسان، دییشیلمه‌میسن. یالنیز بوشلوقدان یارارلانمیسان. اولا بیلر بو آغا دا اولسون، خانیم دا اولسون. بیلیرسینیز، بیر ایکی ایلدیر گونئی آذربایجان مشتری‌سی چوخالیب. گونئی آذربایجان میللی حرکتیندن مشتری‌لر چوخالیب، خدمتینیزه عرض ائله‌ییم. اونون محبوسلاری ایله باغلی، اینسان حاقلاری ایله باغلی فیلان بیلیرسینیز. مع‌الاسف بو، کی، منیم ده بلکه الیمده فاکتلار وار. بونلار زامانیندا ائشیگه چیخاجاق و یا تاریخیمیز بونلاری ثبت و ضبط ائله‌یه‌جک. منیم ده رولوم وار بونلارین قبول اولونماغیندا. نه بیلیم، دئدیک، گونئی آذربایجانلی‌دیرلار، میللتیمیزین قیزلاری‌دیرلار، اوغوللاری‌دیرلار. ایندی دونیانین هر یئرینده یاشاییرلار. البته، منیم دانیشیقلاریم چوخ دیشاری ایلندیر، خارج ایلندیر، یعنی. گونئی آذربایجانلا دئییل. بو مسئله ایله باغلی عرض ائدیرم. و بونلار قبول